او یو دو شیر دی چی زما بے وسمی استا قاتل سے تم تا داسی او دا شیر علم دا چڑے لان دے میں منب رتوا او خوب کے میں چغک لجیر خامارو خوڑلم چی را بیدار شم ستا کم سے میں پسی نب رتوا نظم ویما دا بلیتی دکشن چی مخ کی مدو کی شیو باغے کے دا نخلا سے ورکڑے و باغے باندے مائے و نظم دکلے دی چی ساجی بشان الیکشن و پتہ نلگی دا وڑے گڑے دا ٹول وطن و پتہ نلگی دا ورلہ غرمن ماسکوتن و پتہ نلگی دا ولاڑ کسے دا بیوتن و پتہ نلگی دا سہر بیوشان مخام بلشان تا بوے پوسترے و زین نو پیو بل بلگی دے پوسترے دا چا چانک و دا چا پک پیالے نخوا دا چا گازر و دا چا پک مولے نخوا چا چانکو دا چا پاکی پیالے نخوا دا یو گازر و دا بل پاکی مولے نخوا او دا چا چانکو دا چا پاکی پیالے نخوا دا چا گازر و دا چا پاکی مولے نخوا دا یو بوجے و دا بل پاکی شکرے نخوا چارا قویل یو سری پاکی دنگرے نخوا دا چا چانکو دا چا پاکی پیالے نخوا دا چا گازر و دا چا پاکی مولے نخوا دا یو بوجے و دا بل پاکی شکرے نخوا چارا توی دا یو سری پاکی ڈگرے نخوا دا یو چنچڑ و دا بل پاکی پنجرہ نخوا دا مولا ڈول و دا اجڑا و انسانہ نخوا او سوگ دا زبیو سوگ دا تانسل و نازمان و لانو سوگ دا جرنل نسوگ دا یود سوگ دا کیسان و لانو دوال کان با نشپک با گوڑاگان ولانو سر و دون تا با دو سو کسان ولانو ال تا یو کلی که دا یو کور نسلور ولانو دوی زامن ور سر اپلار امور ولانو نو ارجا لخبل لیدر ناره دا زندباد و خلی دا مخالب سر ریچه دا برباد و خلی چا دا پاتھے چی غیسته چا دا ازاد و خلی و کجلسونو که چیغی دا پساد و خلی کلی با کلی چم پا چمی تنازه جوڑکلا و پار یو کور ار کسکی پتنا جوڑکلا نو دا لکشن ندی چی سوگ پا کی دوکا و نکی چی زمین خرس نشی و لار پا کی پیسه و نکی چی دا یو بل گریوان و نینی سی لانجه و نکی دا لکشن خوبا دا سر بیا مزا و نکی مزا خدا کمی چی سر پا کی پا بل مار کی و پا دا بل نوی نو چی خام خواب اخبل مار کی او خلی پا اون پاندی جنگو نیس خبر ندا دا پا یو بل پسی گواخو نیس خبر ندا دا سوک سپیڑ گزارو نیس خبر ندا و یا خو سر مات و یا خو نیس خبر ندا چی پا قلار الیکشن پا پختنخوا کیگی نو دا اوٹ نروس تا تبصیرے با بیا پچا کیگی او پختان خخ داری بد نخ داری جگڑو باندے چی الیکشن لڑاو ریو خو پا جبڑو باندے ورزی پا یو بل راٹنگی گی نو پا پڑو باندے و یو بل سمشین دی پا گوتا کو لوڑو باندے خلق کو بوی جگڑی ندی نا دا سپو کار دے وس ماہران وی چی نا دا پختانو کار دے او الیکشن نو خو چگی غلول دا خلق امیدوارو باندے سے تنگول دا خلق پا برش کابلا میخ پیشکش لگ نکوی دل دا خلق دام لاسه نخی میخواست شرمول دا خلق نور قامون و تانگار ترقی میلو شوا خو ما شا اللہ منگ پختانو تا بدنیتی میلو شوا